من رزقار كنا منها متيه. ميتين ميتين ميتين، راح نموت احنا، كنا نموت. اسألني اني وقعت بنفس هذا الموقف. هسه ليش اني هيك قلبي محترق على هذا الولد؟ هذا الانسان هذا من اخوتنا الاكراد، من اخوتنا الاكراد، صاير له اسبوع او 5 ايام مسدود بالشارع هو واطفاله، حتى اثبت لك بانه احنا قلبنا طيب ومن مدينة الموصل. اقول لك ايجارك علي، المدة كلش راح يعجبك. واتمنى من كل انسان شريف يشوف هذا الانسان يساعده. هذا من اخوتنا الاكراد، اعتقد بيته بجلولا لو خانقين. فاتمنى يا اخوتي ماكو واحد يطلع من هاي المنطقة يقول له تعال ايجارك علي، ماكو واحد بطل يقول له تعال يابا ايش محتاج. احنا صاير لنا هاي درجه الحرارة تحت السبلت، تحت السبلت كنا اشتعلنا من الحر. ارحموا من في الارض يرحمكم من في السماء. الله الله بالناس الفقراء والتعبانه اللي ما عندها اهل الملك. انت من تشوف واحد تعبان وما عنده، ما من المعقول تطلعه وتطرده بهذا الحر.